قصہ قصولی، مر ڳیا پولی۔ پولی دی پاݨ چا ڳیا درکھاݨ، درکھاݨ دی ݙوئی چا ڳئی چڑھوئی، چڑھوئی دا بھت چا ڳیا علی مند جت۔ علی مند جت دی جتی چا ڳئی کالی کتی تے ویلھݨے نال ونڄ ستی۔ اے قصہ اساں بچپن کنے اپݨے بزرگیں کنے سݨ چکے ہوں۔ جیلے ہنیں کوں اساں شر کروں ہاں، ٻیلی ساکوں قصہ سݨاؤ۔ بھلا ایہو قصہ سݨیندے ہن، پچھے اساں آہدے کہ چنڳا قصہ سݨاؤ۔ او آہدن، اے قصہ ہے جیڑھا، ایہو قصہ، بس ہݨ ٻیا قصہ کائنی، ہݨ آرام کر تے سم تھیوو۔ ہیں واسطے ہݨ اے قصہ ساکوں بالکل زبانی از بر تھی ڳئے، زبانی یاد تھی ڳئے، پتہ نہیں ایندی وجہ کیا ہے۔ بہرحال قدرتی مناظر تساں ݙیکھو، اے دیہات دے رڑھیں دے قدرتی مناظر ہن، جیڑھے جو ݙیکھݨ دے وچ اکھیں کوں سکون ݙیندن۔ بہترین تے سوہݨے مناظر میں تہاکوں ݙکھلیندا پیاں۔ اے مناظر ݙیکھدے ڄلو، بہترین کݨک تھئی پئی ہے تے بہترین برسین ہے، موسم ہے بہترین چنڳا، صاف ستھرا ٹھڈا ٹھار موسم تھیا کھڑے، چنڳا چنڳا موسم ہے، بہترین جاہ ہے۔ میݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو، ہیں کوں نہ چھوڑا ہے۔ او قصے وی تہاکوں میں انشاءاللہ ولا سݨیساں، چنڳا قصہ سݨیساں، تہاکوں ٻہوں چنڳا لڳسی۔ بہرحال میݙے چینل کوں لائک تے سبسکرائب کرائے۔ ٻیا میں تہاکوں مجبور نہیں، بھلا ڳالھ ہے جو تھی نہیں تاں مفت ہے۔ ہیندے وچ کہیں قسم دے پیسے تے کائنی لیندے۔ سبسکرائب کیا کرݨے سے؟ او رتا سبسکرائب تھیا کھڑے، او زور ݙیسو، کالا سبسکرائب تھی کھڑسی۔ تہاݙے پیسے وی کائنی لڳݨے، کشا نہیں تھیندا۔ بہرحال تہاݙی مہربانی، ایہ ڳالھ یاد رکھائے، لائک تے سبسکرائب لازمی کر چھوڑیسو۔